तुम अल्लाह हरे I
अल्लाह या अल्लाह ये पहचान दो टुकड़े हुए अल्लाह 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 या अल्लाह लाचार है चाहे रबना अल्लाह या मनानो या मनानो अल्लाह या अल्लाह या दयानो या सुभानो रबना अल्लाह आरे वाला तू क्यों ملک مان فریدا اللہ اعلی جل اعلی جل ربی واحد سمائے مان پہ ملک ہے ابدا واحد جت اللہ Allah, Allah, Allah.
محمد رسول ہر دو جان صاحب محمد رسول جس نے کیا درود شریف اس کو ہمیں ملا درود شریف نایا منا جلنا ہر یہود مونا دل سے پڑھا درود شریف اس کو ہمیں ملا درود شریف مرتنی وہی باقی لائب تو بنا دل سے پڑھا درود شریف اس کو ہمیں ملا درود شریف پڑا درود شریف اس کو ہمیں ملا درود شریف بولنا کر بھون کی نور ہاں لنا جس نے پڑا درود شریف اس کو ہمیں ملا درود شریف گل سکان لنا بھی منا سینا جس سے پڑا درود شریف اس کا بے شک مقام جنت ہے وقل بے باد مالک ہوا جب وہ نیتا تکیتو لنا ابتدا لا الہ الا اللہ ابتدا لا الہ الا اللہ ام لا جنا پہ امور علامہ قسم نامی Yeah.
God.